وسيكون هذا بعون الله تعالى. لو انتصرت إيران سيندم هؤلاء، سيندمون، ولكن في الدنيا قبل الآخرة. فعلى الأقل، على الأقل، على الأقل، من ما دير والو، غير ادعي لهم ربي عز وجل. زيد أنا اللي يهضر على إيران، الشيعة وكذا، مجوس. أنت عندك إيمان تاع هذوك؟ الناس تموت في سبيل الله. بیز مریدوک شهدایا. خیلی عذرخواهی می‌کنم آقای جوادی، به من تذکر می‌دن که ما محضر آجال رو می‌خوایم بشنویم. وقت امروز گذشت. بخونید شما بعدی رو. بخونید. آقا گفتن بخونید. ماشاءالله. بفرمایید. بیز مریدوک شهدایا. حضرت آقا، سنه قوربان اولوم، بیز مریدوک شهدایا. سؤزوموز اوسته واریق. بیر گون ان‌شاءالله بقیعین قاپیسینی بیز آچاریق. اورادا زهرا خانیما جشن ولادت توتاریق، مهدی فاطمه‌دن اول اجازه آلاریق، دؤرد امام آدینا دؤرد گنبد زیبا سالاریق. به به، عشق ائله‌یین بونا، آچ گؤزون شیعه، گؤر عالمده نئجه هم هله وار. ایندی ده شمر و صنم وار، هله ده حرمله وار. هامی بیلسین، بلی، تئزلیکجه آغیر زلزله وار. انتقام آلماغا آماده‌دیر یاران علی. انتقام آلماغا آماده‌دیر یاران علی. دیه‌جک کفر اوزونه سیلی بین‌المللی. عربستان و اماراته بیز اخطار ائدریک. اصفهان اهلینه، عربستان و اماراته بیز اخطار ائدریک. اصفهان اهلینه همبسته‌لیک اظهار ائدریک. بو شعار ایله یهودی گونونو تار ائدریک. فتنه مزمارلاری اؤز قلبیزی بیر گون دله‌جک. رهبر امر ائیله‌سه، پایتختیزه موشک گله‌جک. ماشاءالله، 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 ماشاءالله.